السلام علیکم سړی ستړی مشي سړی ستړی مشي مانه موږي تاسو وایي ستړی مشي خدای کو راوړې وراره ای ما وګڼې را پاینه ما ته تاسو سره کې کاپته پوښتنه په پښتو نه پوهیږي نه وګڼې را پاینه ما ته تاسو سوچا زور کې کاپته دا خود راوړه د سپي بشي دلته شیشته راغلی دی ما وګڼې قدر نمفهم بس سخی نمفهم فقط قدر ما ازارگی قدر ما کاپته باشه کال ما برید با پارسی میپامی فارسی رو میدونم افغانی رو پایین مفتم ما بس از تو پرسان کردیم پیشتر با پشتو گفتیم که مانده نباشی جور بشی جر بشی جر چه تو خوب بخیر تو خیره طبیعت برابر ده دیوالان شده بس موخ نکو خیری پاک بی از مرا شوران دی برای توی از تو شیخ موشه گمش بگو موخ کم کن تو چیز بالای خدایی تو دگب مفهمی نه کم موخ کو بیخی قدر روی از مرا شوران دی با قرآن که دانید امی تو خر اوری نسوار بویم تو چیز بگی ناسی داره ترموه با خدا تو مزه بده گلی گلا بری خدای خود راوله وراره چې ستړی مشي په خیر راغلی غدر نکو خرس به تار مخوره خدای خود راوله خب ما یک سوال از پیشید میکنیم با ما یک جوابی بسیار محکم بگو خود سوال خوره بگوی ما یک بسیار شوقی استیم خود دلای ما با قرآن سیاه سازیستیم رنج و تکلیف دنیا ما یک غزل برید میخوانیم یک بازی بری ما بگو بیخوان قدر من قدر شوقیم با خدا چیزیست غزل در بلده از پشپو میکنم بیخوان کمی پستر برو کمی لیورس برو یکا د منګي غاړه میشنه لمن می سینه سنم ګل په غاړه می زنګيږي تویزونه سنم د منګي غاړه میشنه لمن می سینه لیلا ګل په غاړه می زنګيږي تویزونه لیلا د منګي باس کوکای چیز موږم دسته کوکای فقط بلد ما ازرگی خواندن کنم بلد پشپوی ازرگی میکنم پشپو چی است؟ اینه بازی ازرگی میکنم بلد بازی ازرگی رو مفهمی نه ما کو با ازرگی هیچ نمیفهمیم خب من دیگه افغانی تاسو نمیفهم گم کو دیگه قدر بلد از من باید افغانی نخون که من بلد پشپو نمیکنم خب ما یک سوال دیگه از پیشید میکنیم خب بگوی سوال خوره همین پلوان خو از ما است به زمین ما تو چی کار آمدی ما هیچ کم خر خور میترن پس توی خانه خمرم تا گل خوری چرا عقل دلته نه گل نیم مو مردم گل بیعقل موگم تو چیز بگه کاکای گپ خور دانسته دی چیز بلای خدا بودی جی بود پری بود کجا کلی از برای کس کردیم اولا عبدالله غندکی رو مخکره شده سفی بچیم